il m'a infligé une terrible punition فاش عطاني هاد المسخوطه هاد العقوبه le jour où il m'a donné cette pisseuse وين hein بواله c'est bien اللي عطاني هاد البواله هادي de mauvais augure اللي عندها ريحه خايبه. je le remercie pour ses dons innombrables كنحمد سي ربي على العطايا ديالو الغير محدوده غير محدوده innombrable c'est bien جاي من nombre. je le remercie dans la joie comme dans l'affliction كنحمد سيدي ربي في السراء la joie كما في الضراء كنحمد سيدي ربي في الحاجه الخايبه والحاجه المزيانه c'est bien. éloigné soit de toi tout sujet de chagrin قالت لها بعدي منك اي حاجه اي موضوع فيه الحزن. prends patience صبري cet enfant guérira هاد البنت غادي تشافى. il sera ta consolation dans ce monde de misère وغادي تعوض لك اي حاجه في هذا العالم الخايب. c'est bien. Dieu t'entende قالت لها ربي يسمعك. لا qu'il réponde sans mesure ses bénédictions sur toi قالت لها الله يرحم لك الوالدين sur ceux qui te sont chers قالت له على ما عز عليك. ما مير روميا دون سون لي الوالده ديالي بقي كتقلب في فراشها توسا كحات سوبيرا تنفست فيني par se mettre sur son séant وجلست الارض. il se leva وقفات et ouvrit la fenêtre وحلت الشرجم. la lumière m'éclaboussa les yeux et me fit mal داك الضوء دخل لي العينيه وجعني. j'entendis s'ouvrir les volets de Fatima البزيويه وكنسمع الشراجم ديال فاطمه البزيويه كيتحلوا. d'une voix ensommeillée ma mère déroula son chapelet de salutation d'usage qu'elle adressait chaque matin à sa voisine en face. celle-ci lui souhaita une heureuse journée avec les formules habituelles. هاد الاخيره حتى هي تمنت للوالده ديالي نهار مبروك avec des formules بنفس الهضره ديال كل نهار صباح الخير نهارك مبروك اكسترا. aucune n'écoutait les propos de l'autre حتى وحده فيهم ما كتسمع الهضره ديال الاخرى كل وحده خصها تأدي الواجب ديالها وما كتسمعش اش كتقول لها الاخرى. chacun récitait son boniment sur un air monotone sans ardeur et sans enthousiasme. كل وحده كتقول الكلام الزوين sur un air monotone بشكل ممل بدون تكلف وبدون حماس يعني ولا العاده صافي خصك تقول صباح مبروك وصافي. elle posait des questions mais connaissait d'avance les réponses كطرح اسئله اللي هما اصلا عارفين الاجوبه ديالها. كيف بقيتي كي صبحتي لاباس وهي بيان سور تجاوب راه باين بخير لاباس الحمد لله. depuis 3 ans que nous habitions ensemble مده ديال 3 سنين فاش كنا ساكنين مجموعين. il avait répété les mêmes phrases chaque matin مده ديال 3 سنين فاش عايشين مجموعين كتعاود نفس الجمل. parfois شي مرات il modifiait un mot شي مرات كيبدل ليه الكلمه faisait allusion à quelques récents événements mais de telles circonstances étaient fort rares. شي مرات كيبدلوا الكلمات باش يعاودوا مثلا واش عقلتي البارح مثلا ديك المدابزه اللي وقعت من بعد تقول لا وكنكملوا بيان سور هضرتهم. invariablement ma mère demandait comment te sens-tu ce matin. الوالده سولتني كي بقيتي هاد الصباح. ta tête ne te fait-elle pas trop souffrir قالت له واش ما كيوجعكش راسك. ton sommeil a-t-il été paisible واش نعستي مزيان. elle concluait وفي الاخير كتقول لي la santé est une chose capitale. الصحه ما عندها ثمن هي راس المال ديال كل واحد. ma sœur اختي ابن اختي rien ne peut la remplacer حتى شي حاجه ما كتعوضها. ce jour-là il ajouta هاد النهار هذا زاد mon garçon n'est pas bien aujourd'hui قالت لها ولدي ما راهش مزيان هاد الصباح. Dieu éloigne de toi de ceux qui te sont chers le mal. قالت لها سيدي ربي بعد عليك كاع الحاجه الخايبه. et crève les yeux à ceux qui nous envient ويتقب عينين الحساد. la voix de لاله الشوافه ou bien de الشوافه زينب كنزه باردون. الصوت ديال الشوافه مونطا au rez-de-chaussée طلع لاله زبيده que ta matinée soit bénie. قالت لها الشوافه هضرت مع لاله زبيده قالت لها نهارك مبروك صباحك مبروك. Dieu éloigne de toi tout motif de peine et te conserve toi et les tiens en excellente santé. قالت لها سيدي ربي بعد عليك اي حاجه خايبه ويحفظ لك صحتك. ما répondit الوالده جاوبات que ta matinée soit lumineuse.
قالت لها نهارك مبروك وموضي ومشرق et plein de bénédictions وعامر بالحوايج المزيانه. Comment te sens-tu ce matin؟ قالت لها كي بقيتي. Dieu veillera sur ton bonheur et sur celui qui te sent proche. قالت لها سيدي ربي يعطيك السعاده انت وما عزيز عليك. لا شوافه اونشينا من بعد الشوافه قالت لها ne t'inquiète pas pour ton fils. قالت لها ما تخافيش على ولدك. Les amis de Dieu veillent sur sa santé. اولياء الله راه معاه وكيراعيو له. Il a des protecteurs dans le monde visible et dans le monde invisible. راه معاه الناس اللي كيحميوه من الاولياء الصالحين ومن الجنود. Je sais qu'il est chéri de puissance bénéfique. انا عارفه بلي ولدك عامر بالحوايج الزوينه سا فيدير دري مبروك. quand il sera homme فاش غادي يولي كبير يولي راجل il sera un sabre parmi les sabres. غادي يولي سيف من بين السيوف يعني غادي يولي انسان قاد وبقوه ديالو. un guerrier invulnérable غادي يولي واحد المحارب لا يهزم invulnérable. une riche au miel recherchée pour sa saveur et pour son parfum. غادي يولي واحد الخليه ديال العسل recherché كلشي كيقلب عليها من اجل يتذوق داك الكلام ديالو ويتذوق الريحه ديالو. هذا سيدي محمد فاش يكبر. لالا دي ما مير تو ريميي. قلت لها لالا باش لالا زبيده فاش يقول لها شي واحد انت شريفه ولا يقول لها ولدك غادي يولي شي حاجه كتنشط. لالا دي ما مير تو ريميي. قلت لها لالا زعما لالا الشوافه لو ميل اي لو بور كول دو تا بوش. قالت لها العسل والزبده كتسيل من فمك لالا لالا كنزه. et l'odeur du paradis parfume ton haleine. وريحه الجنه كتعطي من ريحتك. واعر السلوبي هذا ماشي سلوبي هذا دوبير ما الصباغه ماما c'est bien. alors et ma mère extatique les yeux au ciel ajouta الوالده هزت عينيها للسماء وزادت Seigneur يا سيدي ربي qui m'écoute du haut du ciel اللي كيسمعني من فوق السبع سماوات فوق السماوات. Répands tes trésors inépuisables. نشر الخزائن ديالك الغير المنتهيه. Ô toi maître de tous les trésors. انت رب والمالك ديال كل الخزائن. Sur cette femme de bien على هاد المرأة المزيانة. Qu'elle soit vénérée comme elle le mérite dans ce monde. ويا سيدي ربي كرمها كيف ما كتستحق في هذا العالم. Et qu'elle bénéficie de tes largesses dans l'autre. وكرمها يا سيدي ربي de tes largesses. bénéficie de tes largesses بالعفو ديالك في العالم الآخر يعني عالم الآخرة. Que sa vie soit couronnée وحياتها تكون couronnée par l'accomplissement de pèlerinage. وحياتها تسالي بأنها تمشي للحج au lieu qui nous sont chers. الأمكنة اللي غالي عليه واحد من الأمكنة اللي غاليين علينا حنا المسلمين اللي هو الحج. à nous tes esclaves وعلينا حنايا العبيد ديالك auquel tu as révélé la vérité par l'intermédiaire de ton prophète. وعلى العبيد ديالك حنايا اللي كرمتنا بهذه الحقيقه اللي هي القرآن بواسطه الرسول صلى الله عليه وسلم. le salut soit sur lui عليه الصلاه والسلام sur ses compagnons et ses proches وعلى آله وصحبه الصلاة والسلام. c'est bien. آمين. au Dieu de l'univers يا رب الأرباب يا رب الأرباب. آمين. répondirent en écho toutes les femmes. قالت لهم قالوا كلهم كاع العيالات ديال ديك الدار قالوا آمين. pendant ce cérémonial في هذا الحدث هذا je m'étais levé et mis ma djellaba. كنت وقفت انا ولبست جلابتي. mes oreilles bourdonnaient un peu. ودنيا مازال كيصفروا شويه. mais je ne me sentais nullement plus fatigué que d'habitude. وحسيت براسي بلي ما بقيتش عيان كيف ما موالف l'habitude العاده. La perspective de rester à la maison toute la journée, loin de frais et de sa baguette de cognacier, me rendait tout heureux. C'est bien. تصور ولا الإحساس أنني نبقى في الدار النهار كله loin de frais بعيد على الفقيه وعلى عصاته